سے دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ صل علی محمد و آل محمد وعجل فرجک آل محمد۔ صلوات بآواز بلند پڑھو۔ اجازت ہووے تاں میں مدینے آلے سیداں دی تعریف شروع کراں۔ حسین قاضی قضائے قدرت یزیدیت کوں سزا ݙتی ہے۔ حسین قاضی قضائے قدرت یزیدیت کوں سزا ݙتی ہے۔ صبر دے پروردگار سید جبر دی گردن جھکا ݙتی ہے۔ صبر دے پروردگار سید جبر دی گردن جھکا ݙتی ہے۔ اور خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا ݙتی ہے۔ لہو 72 دا ݙے کے سید زمیں دی قسمت جگا ݙتی ہے۔ توجہ دے نال۔ ایہ مختصر جئی نوکری ہے۔ خدا دی طرفوں برائے مومن حسین خاک شفا ݙتی ہے۔ لہو 72 دا ݙے کے سید زمیں دی قسمت جگا ݙتی ہے۔ اور قبلہ ڳل مکدی پئی ہے کہ ثواب 70 حجاں دا ملدے۔ ثواب 70 حجاں دا ملدے۔ جے کوئی بھائی او زوار تھیوے، زبان تے ذکر حسین ہووے، مجال ہے دشمن دا وار تھیوے۔ سلامت رہو سر۔ بڑے اچے اچے سراں آلے ذاکر سݨ بیٹھے ہو۔ ایویں تھوڑی جئی دیر ایں انداز دی ذاکری وی سݨ گھنو۔ ملنگ ڈھیر سارے بیٹھن، جے آکھو تاں ہک رباعی ملنگاں دی نذر کروں چا۔ صلیب عشق پہ چڑھنے کے رنگ اچھے ہیں، قلندروں کی مودت کے ڈھنگ اچھے ہیں، اور دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں۔ یہ ملنگ پچھوں نال ڈھیر چلو۔ مہربانی بابا۔ بسم اللہ جناب۔ دلوں میں بغض ولایت کا رکھنے والوں سے ہزار درجہ علی کے ملنگ اچھے ہیں۔ قطعہ ہک بار بار میرے ذہن تے آندا پئے، میں تاں میں پڑھی ونڄاں۔ او قطعہ ایویں ہے کہ ملاں سے کبھی نسخہ اسلام نہ لینا۔ ہاں، ہݨ تساں چپ کر ونڄو۔ ملاں سے کبھی نسخہ اسلام نہ لینا، کیوں ہوتا ہے مرض اور یہ دیتا ہے دوا اور۔ بسم اللہ۔ آؤ بھائی۔ مولا دے ڈھیر سارے مداح خوان تشریف فرما ہن۔ ناظم شاہ صاحب، بچہ ساݙا اپݨا نگران عباس، او وی تشریف فرما۔ تاں جے سارے صاحبان دی صلاح ہووے، او جیڑھا میری ذاکری دا انداز ہے، اس دائرے، اس سرکل دے وچ رہ کے، نہیں، او مولا احسان والا قصیدہ، عاشورہ دی رات، ہاں، قصیدہ ہے عاشورہ دی رات دے حوالے نال۔ میری کوشش ہوندی ہے بھئی جیڑھا او منفرد موضوع پڑھا ونڄے، کیونکہ دل کو جلا کے دی ہے زمانے کو روشنی، دل کو جلا کے دی ہے زمانے کو روشنی، جگنو پکڑ کے ہم نے اجالا نہیں کیا۔ بڑے سنجیدہ ہو کے کجھ لمحے باسو، جگنو پکڑ کے ہم نے اجالا نہیں کیا۔ قصیدہ ہے بابا عاشورہ دی رات دے حوالے نال۔ اوہا رات جیں رات امام حسین بادشاہ کئی دفعہ چراغ بجھائے، ول چراغ جلدے رہے۔ روایتاں چ ملدے کہ جݙاں کربلا دے میدان اچ تریجھی دفعہ چراغ جلے، میرے مولا دید کیتی ہے، سامݨے ہک صحابی بیٹھن جیندا ناں حبیب ابن مظاہر ہے، جنہاں تے ضعیفی ہے، جیندی کمر جھکی ہوئی ہے۔ تے میرے بادشاہ جناب حبیب والے پاسے ݙٹھا۔ تے ول امام فرمایا کہ حبیب، میکوں تاں جوان ہی چھوڑ کے ٹر ڳئے۔ او جیڑھے انعام دے لالچ اچ آئے ہن، چونکہ میݙے مولا حجت تمام کر ݙتی ہئی۔ امام تاں واضح طور تے ݙس ݙتا ہئی بھئی سویرے ݙینہہ چڑھݨے، میݙے باغ تے لٹ پووݨی ہے۔ امام فرمایا ہے کہ جینکوں سر ݙیوݨ منظور ہووے، میݙی سنگت کرے۔ ہلے فضائل والے پاسے میݙے نال رہسو۔ ذہن مصائب توں نہیں گھن ونڄݨا بابا۔ تے امام ݙٹھے کہ سامݨے صحابی ہن جیندا ناں حبیب ابن مظاہر۔ جناب حبیب دے پاسے ݙٹھا، جناب حبیب دی کمر جھکی ہوئی۔ تے میݙے مولا فرمایا کہ حبیب، سویرے تاں جنگ دا میدان پیا سجدے، اتھاں تے جواناں دی لوڑ ہے۔ تیݙے اتے ضعیفی ہے، توں کیویں لڑسیں؟ تیݙی کمر جھکی ہوئی ہے۔ تو سݨسو جناب حبیب کیڑھا جواب ݙتا۔ آکھے، مولا، ایویں چند لمحے اجازت ݙیو، میں واپس خیمے چ آنداں۔ امام توں اجازت گھن کے خیمے توں ٻاہر آئے۔ اتھاں آ کے اپݨے سر دے اتوں جناب حبیب ابن مظاہر اپݨی دستار لہائی، اسے کپڑے دے نال کس کے جناب حبیب اپݨی کمر ٻدھی۔ یا انج آکھاں کمر سدھی کر کے وت امام دے سامݨے آ کھڑے تے آہدے، مولا، ہݨ ݙیکھو میں جوان نہ ہو ڳیا؟ ہݨ تاں کمر سدھی ہو ڳئی۔ بسم اللہ، ہݨ تاں میں جوان۔ حیدری۔ مولا، ہݨ تاں میں جواناں دے کٹھے کھڑ کے لڑساں۔ جیں ویلے ڳل میں کیتی جناب حبیب دی، تے ہک رباعی وی سݨ گھنو کہ حقیقت سامنے آئے کہانی لوٹ آتی ہے، اگر جذبے حسینی ہوں روانی لوٹ آتی ہے۔ بتایا ہے زمانے کو حبیب ابن مظاہر نے، علی کا نام لیتے ہی جوانی لوٹ آتی ہے۔ بسم اللہ جناب۔ سلامت رہو سائیں۔ علی کا نام لیتے ہی جوانی لوٹ آتی ہے۔ میرے نال راہیں، کیونکہ ہم اس سے ہٹ کے چلتے ہیں جو رستہ عام ہو جائے۔ بس میں قصیدے تے پہنچ ڳیا۔ اچھا، تے میرے مولا دی فوج وچ صرف جناب حبیب تاں نہیں، اتھاں تاں کربلا دے میدان وچ حسین بادشاہ تے سݙ تے جناب مسلم بن عوسجہ آئے کھڑے ہیں۔ صرف قصیدہ نہیں، میرا دل کجھ مومنین دی معلومات وچ اضافہ تھی ونڄے۔ جناب مسلم بن عوسجہ آئے کھڑے ہیں۔ انہاں دی سائیں عمر ہوے 110 سال۔ جناب مسلم بن عوسجہ دی وی کمر جھکی ہوئی۔ میرے بادشاہ جناب مسلم بن عوسجہ والے پاسے ݙٹھا تے امام حسین فرمایا کہ میں تیݙے اتے راضی ہاں، تیݙے اتے جہاد ساقط ہے، تیݙے اتے ضعیفی ہے، توں واپس ول ونڄ، میں تیکوں جنت وچ گھر ݙیساں، تیکوں کوثر ہی پلویساں۔ تو سݨسو جناب مسلم بن عوسجہ کیڑھا جواب ݙتا۔ انہاں آکھیا، مولا، تساں تاں میکوں آکھیا نا میں واپس ول ونڄاں، میݙے اتے جہاد ساقط ہے، تساں میکوں جنت وچ گھر ݙیسو، لیکن میں تاں فیصلہ کر کے آیا ہم کہ محشر تک میں اسے جاگیر وچ تہاݙے کٹھے سمݨا ہے۔ میں تاں واپس نہیں ونڄاں۔ جسم قابو رکھے ہݨ مائک۔ بلند کر کے نعرہ حیدری۔ مہربانی ملک صاحب۔ میں تاں تہاݙے کٹھے اسے جاگیر وچ سمݨے، میں تاں واپس نہیں ونڄݨا۔ اتھاں میرے امام او تاریخی جملہ آکھا ہئی، اپݨے دوستاں دا، اپݨے صحابیاں دا، اپݨے سنگتیاں دا جذبہ ݙیکھ کے علی اکبر دے بابے میدان کربلا چوں کھڑ کے نانے نال ڳل کیتی ہئی کہ نانا، تساں اپݨے صحابی تے اپݨے سنگتی ݙٹھے ہن، ہݨ تھوڑی دیر کربلا آؤ تے آ کے ذرا میݙے سنگتی ݙیکھو، انہاں دا جذبہ ݙیکھو۔ ہݨ جے تساں تیار ہو تاں اتھوں ہی میں قصیدہ پڑھنا۔ ہک نعرہ سݨا سڳدے ہو سارے رل کے؟ میݙی گزارش سݨو۔ حیدری۔ کوئی ملنگ نعرہ لوا گھن، درمیان ہی توں تھیسیں۔ حیدری۔ ہک شاعر لکھدا ہے، او آہدا کہ جتھاں وی کہ محفل مجلس وچ کوئی مومن موالی حبدار جݙاں نجف دے والی دے ناں دا نعرہ لواوے نا، او آہدے ذاکراں دی ڈیوٹی ہے مومناں کوں ݙسا کرݨ، انہاں واسطے واجب نہیں بلکہ اوجب ہے۔ بھائی جیڑھا نعرے دا جواب ہے پوری جرات نال ݙتا کرن۔ اس دی وجہ اے ہے کہ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے۔ نعرہ حیدری ہر وقت لگاتے رہیے۔ کیوں؟ کچھ تو ایسے ہیں جو نعروں سے ہی مر جاتے ہیں۔ نعرے سݨ کے ہی مر ویندن۔ سلامت رہو سائیں۔ سلامت رہو سائیں۔ ہݨ ذرا ایک کلام سݨ دے بھائی، میں قصیدہ شروع کرݨ لڳا۔ عرض کیتا ہے، کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں دے ویکھو انداز نرالے نے۔ تھوڑے مائیک تلے رکھو، اوور آواز آندا پیا۔ آباد رہویں۔ قصیدہ شروع کیتا ہے کربل دی جنگ دے اندر، شبیر دے ساتھیاں ݙیکھو انداز، او ݙیکھو انداز، کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں ݙیکھو انداز نرالے، او ݙیکھو انداز، کربل دی جنگ دے اندر شبیر دے ساتھیاں ݙیکھو انداز نرالے، او ݙیکھو انداز۔ میدان تے جاوݨ کیتے، سر نوں کٹواوݨ کیتے، ہک ٻئے توں ڈھیر اٻاہلے نے۔ سلامت رہویں۔ مہربانی جناب۔ سلامت رہو سائیں۔ میں بہتر ڄاݨدا، جئیں انداز دی شاعری تہاکوں زیادہ پسند ہے، بابا اسے انداز دا ویݨ، اسے انداز دا۔ ملنگ بابا ہک منٹ رک ٻیسو۔ اسے انداز دی ڳل، اسے انداز دا شعر۔ میں آکھیا میرے بادشاہ دی فوج دے وچ جناب مسلم بن عوسجہ وی شامل، جنہاں دی عمر 110 سال۔ میرے امام ݙٹھا پہلے اپݨے سپاہی والے پاسے، وت علی اکبر دے بابے اپݨے نانے دے نال ڳل کیتی ہے، میݙے عشق نے نانا ایں تے کتنا دان کیتا ہے، میݙے عشق نے نانا ایں تے کتنا دان کیتا ہے۔ 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے۔ حیدری آباد رہویں۔ پھر پڑھی نا امام پئے فرمیندن، میݙے عشق نے نانا ایں تے کتنا دان کیتا ہے، میݙے عشق نے نانا ایں تے کتنا دان کیتا ہے۔ 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے، 110 سالاں دا بندہ عشق جوان کیتا ہے۔ انہاں دی جرات نے جڳ کوں انج حیران کیتا ہے۔ جنہاں دی ہیبت کولوں کمبدے پئے 9 لکھ شامی، نانا اے او جیالے نے۔ سلامت رہو سائیں۔ میں آکھیا جنہاں دی ہیبت کولوں کمبدے پئے 9 لکھ شامی، نانا اے او جیالے نے۔ بابا شعر سݨنا ہے۔ امام ڳل کر کے بابا پہنچ ڳئے بھیݨ دے خیمے تے۔ بی بی جو ہئی مشن دی آدھی بھائیوال، سیݨ پچھا، حسین، کیا تیݙے جنت دے سارے سنگتی ساتھی آ ڳئے؟ امام فرمایا، اکثر پہنچ ڳئے، ہک ݙو باقی ہن، کیونکہ جناب قیس وی سفراں دے وچ ہن۔ جناب سعید وی آندے پئے ہن۔ بابا امام ݙٹھے بھیݨ دے پاسے، علی اکبر دے بابے جواب ݙتا ہے، جیندا جیندا نیک نصیبے رلدے آندے نے۔ سلامت رہویں۔ پھر پڑھی نا امام پئے فرمیندن، جیندا جیندا نیک نصیبے، رلدے آندے نے۔ جیندا جیندا نیک نصیبے، رلدے آندے نے۔ ہر توں ہک نایاب جے در وچ ڈھلدے آندے نے۔ ہر توں ہک نایاب جے در وچ ڈھلدے آندے نے۔ انہاں دے بختاں دے ݙیوے ٻلدے آندے نے۔ مولا بسم اللہ آکھے، بی بی پئی آکھے ویرے، کتنے بختاں والے نے۔ جو ہوندا ہے، نہیں بݨو۔ ہک قصیدہ ہور سݨ گھنو، شاید کہ اسے تے ہی میں ممبر بعد والے ذاکراں دے حوالے کر ݙیساں۔ قصیدہ 13 رجب دے حوالے نال، چلو چلیے۔ تے جے قصیدہ 13 رجب دا پڑھنا ہے، تاں ول مناقب شہر آشوب وچ ہک روایت لکھی پئی ہے کہ 13 رجب والے ݙینہہ کعبہ کوں سنٹر بݨا کے 40 مربع میل نور دی برسات آئی۔ درخت چٹے تھی ڳئے، مکان چٹے تھی ڳئے، رستے چٹے تھی ڳئے۔ تے سائیں منظور پڑھدے ہن، نال نال کجھ بنداں دے منہ ہی چٹے تھی ڳئے۔ او بارش جو ایویں ہئی نور دی، لوکاں دے منہ ہی چٹے تھی ڳئے۔ تے قبلہ کجھ بندے بھڄ پئے، پہنچ ڳئے شعب ابی طالب سرکار دے کول۔ ونڄ کے پتہ کرو کوئی قیامت تاں نہیں آ ڳئی۔ تے جݙاں سرکار نال ساری ڳل کیتی تے سائیں مسکرا پئے۔ تے نبی فرمایا، ݙرو نہیں، قیامت کوئی نہیں آ ڳئی۔ ہاں، البتہ او ساریاں آسمانی کتاباں دے وچ میݙے جیں وصی دے ظہور دیاں نشانیاں ہن، او پوریاں تھی ڳئین۔ 13 رجب دا ݙینہہ چڑھ پئے، کعبہ دے وچ علی دا ظہور پیا ہوندا ہے۔ کعبہ دے وچ علی دا ظہور پیا ہوندا ہے۔ اچھا، ہݨ قصیدہ اساں پڑھاں کیویں؟ میں کوئی جشن دے قصیداں دی او سلیکشن پئے کریندے ہاسے، کجھ قصیدے لکھݨے ہن، اے جیویں جشناں دا مہینہ ہئی۔ او خیال میݙے ذہن اچ اتھوں آیا کہ اپݨا دربار ہے سرکار علی راجن۔ اتھوں گزردے پئے ہاسے تے میں ہک بینر ݙٹھا، ٻاہر ہک بینر لڳا ہویا کہ چلو چلو لاہور چلو۔ آؤ بسم اللہ سائیں۔ ہک صلوات پڑھ گھنو سارے رل کے۔ آؤ سائیں آؤ، آؤ بسم اللہ قبلہ۔ انتہائی سینئر موسٹ ذاکر تشریف گھن آئے۔ اتھاں بینر لڳا ہویا کہ چلو چلو لاہور چلو۔ ول ہک ہور بینر میں ݙٹھا دربار سلطان باہو، اتھاں لڳا ہویا کہ چلو چلو سیہون چلو، چلو چلو شہباز قلندر چلو۔ تسیں ݙٹھا ہوسی کݙاں کݙاں تہاݙے چوک اچ اتھاں بینر لڳدے، چلو چلو بری امام چلو، چلو چلو کربلا چلو۔ ہک سکیچ میݙے ذہن اچ آئی، مالک درجات بلند کرے، بزرگ مداح خوان ہن جناب محمد علی گوہر صاحب چونیاں توں۔ انہاں دے کٹھے کوئی 10، 15 سال پہلے ہک ݙو اشرے پڑھے ہن اساں لاہور دے وچ۔ انہاں دے قصیدے دا سکیچ میݙے ذہن اچ آئی۔ میں اتھائیں اپݨے سوزیاں کوں آکھیا بھئی جو جیڑھا قصیدہ لکھݨا ہاسے نا، اس دا خیال مل ڳئے تے اسے ڳل کوں تھوڑا جیہا اڳے ٹریندے ہیں۔ ہک نعرہ سݨا سڳدے ہو سارے رل کے؟ عرض کیتا ہے، چلو چلیے، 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 چلو چلیے، چلیے، چلیے۔ چلیے، چلو چلیے، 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 چلو چلیے، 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 چلیے۔ چلو چلیے، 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 چلو چلیے، چلیے، چلیے۔ چلیے، چلو چلیے، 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 چلیے۔ چلو چلیے، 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 چلو چلیے، چلیے، چلیے۔ چلیے، چلو چلیے، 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 چلو چلیے۔ مجمع حیران ہے، میݙے کول ذاکر اڳوں آہدا کے۔ چلیے، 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 چلو چلیے، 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 چلیے۔ ستے ہوئے بخت جڳاوݨ لئی، منکر دا جگر جلاوݨ لئی۔ ستے ہوئے بخت جڳاوݨ لئی، منکر دا جگر جلاوݨ لئی۔ جئیں جا تے ذکر علی دا ہے، اتھاں حیدری نعرے لاوݨ لئی۔ چلو چلیے، چلیے، چلیے۔ چلیے، چلو چلیے، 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 چلیے۔ ہݨ میں تہاکوں اے وی ݙساں۔ چلیے، چلیے، چلیے۔ بھئی میݙے بادشاہ میر دی آمد ہوئی۔ چلیے، چلو چلیے، چلیے، چلیے۔ او جیڑھے کعبہ دے وچ بت ہن، انہاں دا حشر کیا تھیا؟ چلیے، چلو چلیے، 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 چلو چلیے، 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 چلو چلیے، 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 چلیے۔ حق باطل تے ہݨ چھا ڳیا ہے، کعبے دا شان ودھا ڳیا ہے۔ حق باطل تے ہݨ چھا ڳیا ہے، کعبے دا شان ودھا ڳیا ہے۔ پئے لات منات دے ویݨاں دے وچ تاں گھر دا مالک آ ڳیا ہے۔ چلو چلیے، چلیے، چلیے۔ چلیے، چلو چلیے، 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 چلو چلیے۔ ہݨ مجمع تیرا سارا اکٹھا تھی ڳئے۔ چلو چلیے، چلیے، چلیے۔ ممبر میں اتھے چھوڑی وینداں۔ چلو چلیے، چلیے، چلیے۔ میکوں تاں اے وی پتہ ہے بھئی سارے اکٹھے کیوں تھئے۔ چلیے، چلو چلیے۔ او ٻاہر کھڑے ہن تاں سارا مجمع اندر پہنچ ڳئے۔ میں اس ضمن اچ ہک مصرع چا لکھا۔ چلیے، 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 چلو چلیے، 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 چلو چلیے، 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 چلیے۔ الیاس قصیدہ پڑھدا پئے، کوئی خاص قصیدہ پڑھدا پئے۔ الیاس قصیدہ پڑھدا پئے، کوئی خاص قصیدہ پڑھدا پئے۔ ذرا غور کرو اوندے لفظاں تے، مومن دا عقیدہ پڑھدا پئے۔ چلو چلیے، چلیے، چلیے۔ چلیے، چلو چلیے۔ سارے، سارے ٻولو، حیدر، حیدر۔ چلیے، چلو چلیے، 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 چلیے۔